السلام علیکم ناظرین، میں تساں نا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم جی ناظرین وزٹ دسی رہے ہاں میرپور کوٹلی روڈ، نال کھنڈا موڑ، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، تساں کنکریٹ دیوار تکی رہے ہو، تقریباً اتھا ناظرین جے مٹیریل پیا سی، پتھر، باجری تقریباً 2، 2.5 ماہ تو پیا سی، لیکن لمحہ فکریہ ناظرین، ایک تے کم لیٹ شروع ہویا، پلس ناظرین جیڑا کم ہوئی رہیا انتہائی ناقص، تک سانوں کتنا زیادہ پتھر پیا۔ اس تو بعد ناظرین جیڑا اے ریتا بائی رہیا، خاکہ جیا مٹی جی ہے، اے وی ناپ تول کوئی ناظرین، سارا کم ناظرین ناقص ہوئی رہیا، او وی تکیو۔ ناظرین، میں اس نے فوٹو سب تو پہلے چکسواری سینئر صحافی عمران بلال صاحب دتے ساں، تے انہاں ناظرین پوسٹ وی لائی سی، پھر او میں شیئر کرتے ساں۔ ظاہر ہے ناظرین، فوٹو لانے سی مقصد اے سی کہ میں ویڈیو تیار کرساں، ادھا گھنٹہ لگے سی یا گھنٹہ لگیا سی۔ پھر ناظرین میں ویڈیو تیار کرتی سی، جیڑے میرپور ڈویژن نے جیڑے انچارج ہاں، ایسی چوہدری انعام الحق صاحب ہاں، انہاں کی ناظرین لنک بھیجیا سی۔ انہاں ناظرین تھوڑی دیر بعد پھر ویڈیو بھیجی سی، بھئی کم بند کرائی اوڑیا، انشاءاللہ اے مزید کم جیڑا ہوسی صحیح ہوسی، انہاں یقین دہانی کرائی ہے۔ میں سب تو پہلے انہاں نا شکر ادا کرنا، اللہ پاک انہیں خوش رکھے۔ ظاہر ناظرین، او ایم ڈی ایچ وی ڈائریکٹر رہے ہاں، کوئی وی ایہہ جی میں گل اگر تکی ہے نیو ٹاؤن چکسواری اندر، انہیں جیڑی چیز دتی، انہاں فی الفور اس نا جواب بھی دتا، او کم بھی صحیح کرایا۔ اللہ پاک انہیں خوش رکھے، اللہ پاک انہیں مدینے پاک زیارت کرائے۔ ماشاءاللہ بہت محنت نال کم کری رہے ہاں، خراج تحسین مستحق ہاں۔ ظاہر ہے ناظرین، پوسٹ لانے تو بعد میں ادھے گھنٹے بعد، 35 منٹاں بعد تقریباً ناظرین ویڈیو چاڑھی اوڑسی۔ انہاں ناظرین فی الفور اس پر کم شروع کرتا ہے، اللہ پاک انہیں خوش رکھے۔ پھر ناظرین، ہن دوبارہ میں جیڑا کم دسی رہیا، پرانی تاں ویڈیو نال تھوڑی ناظرین لائی ہے۔ پہلا پارٹ جیڑا سا میں آلریڈی یوٹیوب چینل لائی رہیا، فیس بک لائی رہیا ساں، کہ جی مشکل او وی لگی گئی ہوسی، اس ٹائم میں چیک آؤٹ کرتی کہ نیٹ نا مسئلہ سی۔ پلس ناظرین تکی سکنے ہو، انتہائی پتھر زیادہ بائی رہے ہیں، کوئی سسٹم نہیں۔ تے باقی ناظرین، اگے جی کہ ویڈیو تکو آخری، پھر میں شکر ادا کرنا جناب چوہدری انعام الحق صاحب نا، جنہاں نی کاوش نال کم دوبارہ صحیح ہوئی رہیا۔ جزاک اللہ خیر۔ تے باقی تو ویڈیو ناظرین نویں تکو، اے تے ناظرین پرانی جوڑی سی میں۔ جزاک اللہ خیر۔ مین روڈ ہے، روڈ پر گڈیاں جانیاں۔ جی۔ تے ظاہر ہے اتنا بڑا رسک ہے نا جی۔ صحیح گل ہے، یہ گل ہے۔ انہاں کی توڑ اے ریتا بانا چاہیے تو کوئی بانے کے ہیں۔ صحیح مٹی آ جی، خاکہ ہے۔ اور نالے تھوڑی بدتمیزی بھی کرتی انہاں ماڑے نال، میں ویڈیو کو بنائی لے، اگر ٹھیکیدار صاحب نمبر بھی لبھنا، تے پھر انہاں نال میں آپے گل کرنا، کسے بدتمیزی کرنا۔ پتھر چانے نے آخیا مڑے کی مڑا پتھر پیڑا مارنا سی۔ یہ غلط گل ہے، صحیح گل ہے۔ بھائی، ایک تساں کم غلط کرنے پے ہو، دوآ تساں اتھے بدمعاشی کرنے پے ہو، یہ نو گڈ ہے۔ تکو 2 مہینے پہلے کم بند رہیا، تے 2 مہینے تے مٹیریل پیا رہیا تقریباً۔ تے کوئی سسٹم نہیں تھا، نہ کوئی پچھنا، بارش ہوسی، کوئی بندہ پچھنا سی۔ ہن سو اے پٹو۔ اگر زیادہ بارش ہوئے تو ہیلو، سو انچارج ہو تقریباً، میں کہ بھیجیا۔ اے تے تھلے جی تکو اے پٹو لا، تھلے پتھر کتنے لگے ہیں جی وی۔ اے کتنے پٹے؟ 10 پتھر خالی پٹے، کتنے پٹے؟ اے پے سامنے جے نیلے ہیں، اے دے۔ سارے پتھر تھے تھلے پڑے، پوری لائن لگی سی، تقریباً 1.5، 2، 2 فٹ تھلے پتھر لگے سن۔ او سارا ہی پتھر ہے نا، اے سارا تساں پٹاؤ خالی ہے۔ نہیں پتہ چلا، میں کہا ویڈیو بنائی کے گیا، میں کہا ویڈیو بنائی کے میں چاڑھی ہے، تاں کم بند ہویا۔ میں چوہدری انعام الحق صاحب بھی جیڑے اتھے ایس ای او انچارج ہاں ڈویژن نے، انہیں میں ویڈیو بھیجی سی، ساری سوشل میڈیا لائی سی۔ اے کم دو نمبر ہوئی، ساڑے ٹیکس دے پیسے کنے، تنخواہ کنے آ، تے پلس دو نمبر کم انہاں ہون دینا اتھے۔ صحیح ہے نا، بالکل۔ آخری اٹھ گیڑ کے میں باقی کپی اڑیا۔ اے تے کیا؟ نال 3، 3 انچی خالی مال پیا۔ اے تے لپڑو، جمونا لپڑو پھر۔ می کہ لگی ہے، می ڈر لگنا سگوں۔ اے تکو، تساں صاف کیا آخنا، میں کم ہی کرنا مڑیا، تساں وی چلو ملازم ہو جی۔ ہتھ پچھے اپنا۔ می بڑی ڈاڈی لگی گئی۔ او تکو چاچا، کتنے پتھر نکلے تکو۔ او میں دسنا سی۔ چلو۔ سب پتھر ہیں۔ ادھر کتنے؟ ناظرین، مزید پٹن لگے ہونا، وہ بھی دساں انشاءاللہ تساں کی۔ اے ناظرین، کچھ گھنٹے پہلے میں ویڈیو بنائی سی کھنڈا موڑ مقام اپر، میرپور کوٹلی روڈ اپر، جیڑا ناقص دیوار چڑھی سی، پتھر زیادہ بڑے ساں۔ ناظرین، می سمجھ لگنی جیڑا او پار خاکہ جے پیا، پتہ نہ مٹی او استعمال ہوئی سی۔ میں ناظرین پوسٹ لائی سی، فوٹو سوشل میڈیا پر عمران بلال صاحب کی دتا سا، چکسواری سینئر صحافی انہاں لائی سی، فیر میں ویڈیو وی اپلوڈ کیتی سی۔ جناب، جیہڑے محکمہ شہریات نے ایس ای، جیہڑے ڈویژن میرپور نے انچارج چوہدری انعام الحق صاحب، انہاں کی ویڈیو بھیجی سی، انہاں فوراً کم بند کرائی اوڑیا سی ناظرین۔ تے ہن اس ٹائم ناظرین لیبر نسی گئی ہے، ذرا انہاں کم بند کرائی اوڑیا سی، انہاں نا میں شکر ادا کرنا۔ اور دوران صاحب نی مہاڑی مسے گل ہوئی سی، انہاں وی یقین دہانی کرائی کہ کم دو نمبر نہ ہون دینے آں۔ صرف افسوس مقام ہے ناظرین، جس ٹائم کم ہونا ہووے سرکاری، اس ٹائم اک سرکاری بندہ موقع پر کھلنا چاہینا۔ تے باقی تساں ناظرین تکو اگے کیا صورت حال ہے۔ تے میں جناب چوہدری انعام الحق صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش ہے بہت جلد کم بند ہویا۔ تے انشاءاللہ انہاں وی یقین دہانی کرائی کہ انشاءاللہ کم مزید بہتر ہوسی۔ تے باقی تساں نال ناظرین دسنے آں۔ اے ناظرین میرپور کوٹلی روڈ چکسواری نے جی سرکل انچارج وی ہیں آں، انہاں نگرانی وچ جیہڑا کم ہونا اے وی تکنے سننے آں۔ انہاں نگرانی ناظرین میں آپو اے پٹیا سی پہلے، ٹھیک ہے، او وی نال تھوڑا دساں میں۔ تے نال او پٹنے پے، انشاءاللہ تکو کتنے ناظرین پتھر نکلے۔ می افسوس اس گلے لگنا کہ سارے ٹیکس کنی کے اتنے مہنگے ٹھیکے لبنے ناظرین۔ اگر اے ٹھیکہ 2-3 مہینے بعد فیر دوبارہ ڈیمیج کری اوڑے جگہ کی، فیر ناظرین اتنے خرچے کری کے دوبارہ کم نہیں ہونے۔ اے ناظرین پٹیا ایک سائیڈوں۔ 3 توں 4 انچ نال باجری لائی ہے تے کتے کتے ردے نے خالی پتھر لائے۔ بلیڈ چکی اور پار کری اوڑیا۔ پورا ہے تار اچ لگی ہے۔ چچا آدھے لگیا تے ہتھ پلیز بچائیو، کیونکہ میں پہلے سی بھی چنڈ لگی ہے جے چھالا چڑھیا تھے۔ ایک وچکار لگی۔ او وچکار لگی ہے پراونا۔ پی ڈبلیو ڈی نے ناظرین ورکر اس ٹائم ماشاءاللہ اے وی کری رہے ہیں۔ می ناظرین افسوس اس گلے لگنا بھائی، پہلی گل ہے کم ہونے نہیں۔ اگر کم ہونے وی آں سرکاری، تو اسے ناظرین جے ٹھیکیدار صاحب ہونے آں، او دو نمبر کم کرنا شروع کر دین۔ تکو ناظرین پتھر، میں فیر دوبارہ ہتھ ناظرین گندا کری دسنا تساں کی۔ او خیر ہو جی، ہتھ وی ساڑے اپنے، میں ساری زندگی کم ہی اے کیتا چچا۔ اے تک تے بنا۔ اجے ہور تھلے کہہ تک کدھر ہوساں، جے تھلی فاؤنڈیشن نہ پڑی ہے، تھلے وی ناظرین پڑے آں۔ ایک پرانا کم سی۔ کہہ تے کل ہویا پرسوں، میں نہیں سا پتا۔ اتھا کہہ تے کتنا مٹیریل ہوسی۔ میں انتظامیہ گزارش کرنا، اے وی پٹاں۔ سارا پٹی کے کراں۔ جی، جی۔ اے پلیٹاں والیاں لائی۔ ناظرین، ہتھ دھون لگا ہونا۔ اتھے اگے اے چھالا چڑھیا دسنا ناظرین۔ اگے میں ترون لگا ساں، پلاس تے چنڈ ماری گئے۔ چلو کوئی گل نہیں، اے نکے موٹے کم لگے رہنے آں۔ ہتھ بچایا، تھلے پتھر اڑ کٹے سا پاپا۔ منع کری اڑ کرنے پائے، کوئی اعتراض نہیں۔ ویڈیو لائی سی کہ بالکل اے کم ناقص ہوئی گیا۔ تے بالکل کم بند ہوئی گیا۔ تے بالکل جیڑا کم ہمیشہ ہونا کہ سیکما سیکما سی کرنا، بالکل کم چنگا ہونا چاہیے کہ روڈ بڑا کم۔ تے بالکل اے مطلب کہ اچھا ہی روڈ اپنا آپوں بچے ہوئے۔ پیر بچائے بھائی جی، اپنے پیر بچائے۔ قسمیں اگر تساں لگی گئی، تساں محکمہ پیسے نہیں دینے لگا، لگنے نہیں لگی گئی۔ چلو جی، چلو۔ صدر صاحب۔ اللہ حافظ، جو کچھ لیو۔ کیا حال ہے؟ وہ ٹھیک ہے؟ میں کہا، یہ سر جی کم روڈ بننے لگی سی، پتہ تے کافی زیادہ ہے، ضروری سی روڈ، تے بڑے عرصے بعد بننی شروع ہوئی ہے، لیکن کم اے ناقص ہوئی گیا سی، تے بالکل او جے سارے صدر صاحب اللہ کیتی نے، انہاں نشاندہی کیتی ہے، تے اس تو بعد اے دی ون اینڈ اونلی چوہدری شبر شیراز۔ بالکل، شبر شیراز، بالکل۔ کوئی شک نہیں۔ لیکن میں ضلع میرپور نی انتظامیہ کی، محکمہ شہریات آفیسر کی گزارش کرنا، خدارا اساں 24 گھنٹے سڑکاں پر ہونے آں، تساں یہ جی کم نہ ناقص کریا کرو کہ آئی بارش سمجھی کے تساں آخیا ہوسی کہ سڑک کم دو نمبر جیسی، اساں پیسے بچاساں، سو چند پیسے بچانے نی خاطر غریباں نی کیاں جان کنے ہو؟ اتھا ہیوی ٹرک جاساں، گڈیاں جاساں، او تکی سکنے پتھر جی۔ بالکل، سارے پتھر ہی پے نے۔ بہت سارے بھائی جی پے، بہت سارے۔ اے آئی گئی، لیبر آئی گیا جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، لیبر آئی گیا جی۔ بالکل اس طرح نا پتھر اتنے چاہیے۔ یہ تک ناظرین۔ سیمنٹ نا ناں نہیں ہے دسنا پیا۔ سیمنٹ ہے کوئی، او مٹی بانے پے نال۔ خاکہ، خاکہ پیا۔ خاکہ نہیں بھائی جی، او خاکے تو چھیویں ستویں نسل اچھنی جی۔ بالکل، بالکل۔ 150 بن لگے۔ اے جناب چوہدری انعام الحق صاحب آ جڑے ایسی محکمہ زراعت ڈویژن میرپور نے، انہاں نی کاوش نال اے کم بند وی ہویا تے دوبارہ کم صحیح ہون لگا۔ او خراج تحسین مستحق۔ بالکل جی، بند ہونا وی چاہیے سی، کیونکہ سارے پتھر ہی پے نا۔ اور کچھ جگہ گزرے بارش کے بعد بھی ٹھیک ہونا۔ کتنا بڑا پتھر۔ اچھا، اور تو بڑے بڑے صفائی جی۔ سیمنٹ بن سکو دابڑا دا دابڑا۔ انتہائی ناقص کم ہوئی رہیا سی، افسوس نا مقام ہے، قسم دکھ لگنا میکی کل صاحب اے کم تکی گئے۔ عوام نے ٹیکس نے پیسہ برباد ہوئی رہیا۔ میں تساں سلام سر جی پیش کرنا۔ جی۔ ایک کم مکنے پر چکی ہوتا، ایک کم بند ہویا۔ مہربانی۔ تے اس تو بعد عوام کی چاہیے کہ نظر رکھنا اور بانا اور ناظرین لیبر بھی آئی گئی ہے۔ کیونکہ ساری عوام نا کم ہونا، سارا کم نہیں ہے کٹیا۔ یہ جو حالت تک کہ یہ نہایت ہی دکھ ہونا کہ یہ دیوار ایک مین روڈ ہے، ایک لوکل روڈ ہے ہی نہیں ہے۔ تے اس لیے یہ حالت ہے کہ لائک تو صاف کے کیا ہو۔ باقی ناظرین سارے سارے پتھر پے، کہڑے کہڑے پتھر دساں اس ٹائم۔ تے باقی جی اپر دسنے۔ بڑی مہربانی جناب تساں نی وی، تساں جیڑا اپنی ڈیوٹی دتی ہے، اساں انجام دتی ہے، اللہ پاک تساں خوش رکھے۔ تے باقی میں سبھاں شکر ادا کرنا، جنہاں ماڑا کم کیتا انہاں نا شکر ادا کرنا، جنہاں اچھا کرایا نال ایک انہاں نا شکر ادا کرنا۔ ہن افسوس نا مقام ناظرین اے ہے کہ اساں ٹیکس دینے ہر چیزاں نا، ایک نارا کارڈ پوانے، اس ٹیکس ادا کرنے، او سارے ٹیکس دے پیسے کدھر جانے؟ ادھر جانے آ۔ اے چنگیاں کنے آ، جے ٹول ٹیکس کنے آ، سارا پیسہ ادھر ہی جانا۔ پھر وی کم ناظرین ناقص۔ افسوس نا مقام ہے ناظرین۔ چلو اینی وے ناظرین، اگر کوئی ماڑے ناظرین گل بجھنے وچ کوئی فرق لگا یا کوئی گل بری لگی، میں معذرت کرنا، تے محکمہ شاہراہ آفیس سے گزارش کرنا، خدارا یہ کم نہ ہون دیو۔ اللہ پاک تساں خوش رکھے، مزید اور میں کوئی نصیب پانا۔ اللہ حافظ۔ جی ریتے نا ٹریکٹر لائی کے آیا، او وی دسنے جی کہ کول۔ اے ناظرین تساں تکی سکنے اس ٹائم ریت آئی ہے۔ اے ناظرین ریت ہونی، اے ریت۔ پہلے اے ناظرین استعمال اے کری رہے سا مٹی۔ اے مٹی استعمال کری رہے سا۔ اچھا۔ اے استعمال کرنا، او سائیڈ سٹی ہوئی ہے۔ اے ریتا ہن سے استعمال کری رہے ہیں۔ میں جناب محکمہ شاہراہ ڈویژن میرپور نے چوہدری انعام الحق صاحب نا شکر ادا کرنا، جڑا ایس ای او جناب، انہاں نی کاوش نال جلدی کم بند وی ہویا تے مزید کم صحیح ہوسی انشاءاللہ۔ فی الحال کنا۔